garoon ku raysanayno qoraa ka tirsan dadka Soomaaliland isla markaana ka tirsan adana dhinaca kale dalka Djibouti Cabdalle Xaaji Cusmaan oo wax ka qoray dhowr buug arrimo kala duwan oo xusaya guud ahaan tood Soomaalida Cabdalle buugaagta uu qoray waxaa ka mid ah buuggan hadda gacantaan ku hayo oo ka qoray abwaankii looran jiray Allahow naxariistee Cali Mooge Geedi oo ka mid ahaa abwaanintii dhalinyarada ahayd ee waqtiyadii dambe sida xoogga aada ay u soo shaacbaxday sugaantiisu Cali Mooge waxa uu gabayay heesaba ka sameeyey meelo aan badi Soomaalidu aanay ka heesi jirin wuxuuna aada ugu tuntunsaday arrimaha nabadda deegaanka iyo guud ahaan noolaha ku nool Cabdalle markaa waxaan ka horeysan lahaa arrimo qusaya buuggan iyo sidii ugu dhashay iyo sidoo u ururiyay maansada Cali Mooge Geedi ku soo dhawow barnaamijkan wareysiga telefishinka qaranka Cabdalle aad iyo aad baad u mahadsan tahay deeqsi waanan dhowahay بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم وصلاه شكتيو ما انت وحين وحلقن كغه هلينا بوغان ان او بخيناي قليل مكوبان بوغان وصلاه شكتي ان كقرني ان بان كوروريي غبايدي ما سدي الله ون خريستي ابوانكي علي موغي جيتي ان هرينا anu inta badan deeqs wax isku hawlaa wixii dhaqanka iyo suugaanta afka Soomaaliga ku saabsan waayo aan waxyaaba kolkaan arkay wax in dib u dhac badan ku jiro afkeeni iyo dhaqankeeni iyo wixii ayaa waxaan bar hadda wixii dhaqanka ahaa ee ururin karteen ururis suugaantana aad ururis aan muxuu ahaa dhaqankana aad ururis laba buug baa kan iigu horeeyay sidaad ogtahayba buuggii la yiraahdo xeer dhaqameed oo ka hadlaya xeerkii ciisaha oo ah kii u horreeyay af Soomaali lagu qoro qodobadiisii qaar badan oo ka mid ah kii labaadna wuxuu ahaa buugga la yiraahdo waay arag oo isna ka hadlayay dhaqankeenii Soomaaliga oo odayo badan oo Soomaaliya aan ka ururinay wixii ay ka yidhaahdeen buugga waxaan xasuustaa sanadkii hore iyo halkan layga wareysto Faisal Farfarle ayaa halkan ma aragtay kasoo daayaheed kanna waa kii saddexaad marka oo Allah u naxariistay Cali Mooge Geedi oo saa sheegtay ahaa nin abwaana weyn oo Ilaahay hibo gaarsiiyay suugaanta Soomaalidana markaad eegto ama aan u fiirsaday wax badan ku soo kordhiyay runtii buuggani sababta igu kaliftay buuggan u dambeeyay ee qalin makoobaan ee suugaantii Cali Mooge xambaarsan waxa igu kalifay ama igu dirqiyay inaan qoro saad la socotaba maadaama uu abuweyn weyn ahaa reer Djiboutina uu ahaa inkastoo markiisii hore Soomaaliland ku dhashay runtii wuxuu ahaa uu noqday abwaanadii ugu ereya fiicnaa heesaha iyo maansada la tiriyo 2008-kii buu bilaabay heesaha wuxuuna ku bilaabay islaam muxuu ahaa kooxdaas kaat mars ama 4 maars la yidhaah ilaa imikana jirta kooxdaasoo runtii koox dhisan oo xoog leh dad badan oo fanaaniin ana ay ka falxeen runtii kolka wuxuu ka mid ahaa raggii ugu ereya fiicnaas aan ku sheego yacni heeso badan oo aad u wanaagsan buu tiri suugaantuna waa horumar sida qofku tacliinta u biirsado ayaa loo biirsadaa way u korodhaa ay waayo aragnimada keenta deedna wuxuu noqday haddeer nin gabayaa oo xagga gabayga ayuu u xiisiibtay saad sheegtay nabadda uu ka gabiyey dhaqankuu ka gabiyey afkuu ka gabiyey nolosha iyo deegaanka oo taa xoogga saari jiray ninkaas ayuu ka gabiyey deedna aan idhaahday sagaashamadii bilowgoodii ayuu Djibouti ka soo wareego Soomaaliland buu soo wareegay oo duruufo gaar ayaa markaa isaga keenay inuu soo wareego Soomaaliland gaar ahaan caasimadda Hargeysa wasaaradda dhaqanka ee Soomaaliland uu la soo shaqeeyay markii oo iyadu markaa aan ku xidhnay wasaaradda warfaafinta wuxuu kaloo la soo shaqeeyay aado badan oo Soomaaliland ka shaqeeya iyo dhulka Soomaalida ilaa koonfurta Soomaaliya ka shaqeeya ayuu xataa la shaqeeyay nabadda iyona intaa ka gabiyuuna ka shaqeeyay ka sheekeyn jiray wuxuu Ilaahay qadaray in uu maxay ahayday 2002 uu mar Djiboutina u soo booqday oo uu yiri suugaan badan maahayay halayga qabto deelna ninkii oo bada oo wax sida
أيو يمت واحد صورت قش مركع برنامج هرول قبته يالي مويانه إن برنامج كاستحمال إعانة ومركع دادي هنا يعني محمد ظاهر يا محمد عبد الله الريراش وأنين أقويان وسوغان تعاد وقدر رجل علي مقلت الإنجرينا كاملة أيام مركع دياري برنامج كي أفر برنامج يا مركع على قدوه سوغان وحي مركع وحي أنا بحسوسا كري أيها هالك على قبته والله بكوني على بدي ديرنا ونقا صور لوفي هرقي سويمي ودكي لهي باويمي لابا كوني أستدحتي سويا فرتين جربو كل انت الله ونحرستو علي موغي قيدي واحد قيدي عبدالله علي موغي قيدي ميض هاي ساتارك تيسي هوري هل كوصو برباري اللي لشدي سي ان ها وحو كل شيء دابا قريالة وكو تالا حد كسومالاني يتوبي أول حيسا ساقو يربو والدكي الانتان هرقيتا لو سوريكي سنة تكدبنا وحلك يعني سوى شان اللي حجر ميال حاسي جبوتي أن مركي الله وريستي صدا وشيغي يرانتي هلك هاسو كو كوري عروتا كو بدو اللي عياري جرو يعني كو واحد وكو بدو وكتر سانا لا مركا شانت أما الدفاع يوقع بالسلان جري أن آد بونا وقفي عنا رونتي لكن مركي الله وريستي وحو شيغي وحبار شادا سوى إنو ندنك لين يرانتي سيبا كل كان واحد جعلاب ويري إن أنا بدأ أتقوى نولها ماركت إلى هاي أبو ريب بدأ يحبت نوعي بدن إلى هاي أبوه مخلوقات بدن بيشروا العركو كواسان جعلاب وين داون شروي بدن تاودا إركان إيجا وحبار وفي في سداب ويري إنتها لكن ولقي سكول مقلين بوري مع عامل نمقل قبينا وكوشة قبي قال لي راحتو قال لي شوف أيانا وكجرة وكوشة يا ديرنا markuu xooga 20 jir meelaha oo ahaa ku dhow yahayba ayuu dhalinyaradii uu saaxiib kale kubada la ciyaari jiray markaa ka maqmaqashay isagoo suugan kooban tirinaya markaas ayaa war cali oo maxaad tii weeyda kaad mars bay halka wax jiraan iyo abwaan baatay halka tag kuwaas halka ku dhiriyay markaas uu tagay muxuu ahaa een kooxdi intixaan baa laga qaaday markiiba hor baa laga qaaday rutii waxa ni wanaagsan oo wuxu fiirsan jiray suugantan aad u yaqaan oo fanka yaqaan عبد ميجانا لا يا مركا أجاسي مكا هرب على قاضي سدا سوفنك يسوعان تبوكا ديرنا كواحدة وأنا كل شيء كواحد يسمى بهيد حاجة سو كأفلح وحاو برتي عياره وحجرتي رك بدن أو عياره الدقنك يا قانون نوع نوعة سيل عدي هلا يررتي قبله والوله يا هلك كواحد أي لحد كواحد دقنا كواحد ميزك تنتنا والهايو ويجرتيه حتى ميزك نوتم جري بهالك نوتم جري ما تأكل هذانا وقال جري كل كا وحوا ها وحنا نقضي أبوان ما يلا بدن بوحية أدنى والله تعالى دبي عدي سنة وحوا ها نين عن أنت بدن هاللينو عامسن إلى هون حريستو نين عن قرطرة لهين دول دول لهين هذو احترنا يا نسيارة ما ركت وفير سشلا وحوا كفير صدي أيو كترين جري قار كسنة وحس كم ترين مركي مدة دي ما لها وسير عضو حاس وكوها بوية أيو كترين جري aad baan saaxiibo ahayn suugaan wadaagna waan ahayn si gaar ayaana u qadarin jiro yacni markiiba erayadiisa iyo muxuu ahaa sida wax u tiranay iyo halka wax ka miisayo ayaad maaragtay ayaan fahmay kolkaa nin noloshaa ku soo koro fankaana ku soo dhex koray ayuu ahaa aad baad umaadsan tahay cabdulla xaaji cusmaan waqtiga waxaan filayaa inaad telefishinka iyo إذا حدث جبوتي كودا شقيني سين مجداس علم وقيس تقانين بركورا مركز بوق وقوري سي ترين باجرا قراغا إيو هل أبور كبا وحا واسيبا وحيابو كتابتي وحا وحق قرايو محاكو كو سامين بدنا سوغان الله نحرستي علم وقي كو كلفين بوق وقورتا أد بابا ما تنتهي وسؤال ونحسن وماشي تال sida aan kuu sheegay markuu naga afartii barnaamij la qabtay ayuu naga yuu naga soo dhoofay wadkii ilaahay baa halkan ugu yimiday 2003 ilaahay uu naxariisto deedna markuuan maqalnay aad baan runtii uga naxnay afartii barnaamij horta tv ga jabuuti si wanaagsan ayaa loo soo daayay dadkuna kama xiisa gooyaano waqtiya badanna waa lagu celceliyo waa yacni dadku waa soomaalida dunida joogto dhan way daawatay wax ugu la yaab badnaa suugaanta markaa mid hadda mid ka dhacda deeqsiyo ma jirto aad aragtay buugga waad akhriday
مد مد كذا عداي مجرته and وحاس أقولي يا بطل أولين نين سوغان يانو سوماليا أنا كم مقالين تان سوغان أوريني أم أنتي سنة لبقة ويبقى كتيرة مد واقع مقع عنك قادنا قليل مكوبا أم بالله يرحلا وحكو أوروري أما أقاموس كذا دجا أنا راهذي جيدة أف سوماليا مقع هذا جيدة إيه سوماليا لرتا أم جيدة هاي وترى تيرنا وأنتوا حسوسان كريم مركا يسوي لا بقول أوجيت يخسيو مقعيدو تي أي بيد والبا ميت كتريا ما لها جيت كادو احتر لي هي يسوي هنا تلمام بوكا بحنايا وحيا بقى قاعد عجيب كو أي ولك وارق سوغان يان كله ككلنا وحو بحيي قولتشو وحو كغهر ليا حيوان كأما النفلي ده أوردان وحي وحسو سنكري ما قاعد ودي أفصل عليه تبالا له تبكو سعطة إيه تكالبا وليبا كلبا كوح كوح أيو مركا أصوتر إيه دقول لي بقول لي أفري اللي حدا نفلي من كان يعادة إلا مرودك أيها كجرت وحيابا كالو قاد عجيبو أهو يعني نبض وحلو قبينا وي كجرتا أفصل ما لقنا وي كجرتا أما أنت الضمر كي يهبله إيه كجرتا أما أنت وضن لما دي يضل إيه كجرتا way hayeen abdalle oo nusii aan baqadi doona ha imka dadweynaha dabcan dad badan baan garaneen suugaantaasi ama aan xasuusnayn ba runta maxaan baad soo qaban lahaydeen ugu horeysiina saay noola daawadaan oo ay noola socdaan dareenahan ha aan way wanaagsan tahay waxaan aad u jecelahay bal horta marka hore in goola joog aan maqashino dadka loo soo daayo bal hadda aan wax ka dhageysan kulka qayb xaqi wixii baaruud ha bay ay ka wakiiltahay qaybina waxay ka wakiiltay wixii saanta leedahay ama isgaarsiinaha qaybina waxay ka ay tahay bihi iyo munaafici kulka saddexda gool buu gabaygu ka daba tagay saddexda gool oo ay arurti hooyadeen dhashay walaalheen iniga waweynay sameeyay wax qabadkii waweynay deeqanigan ugu ha ibraahim sameeyay en ayu ka daba tagay kulkaas gola shaasu marti kala saar saaraya u tartan leeyahay aanu saan arkayo ha u tartan siinaya en wax kale ku dheeran maayo xaqiiqeen waxa aan aad u daneynaya ku jira en hawayaan farabadan baa ku jira kulkaan hawayaan meedhada qoysaskii la dulmay ayaan idhaahda magacooda mooto qoysaskii la dulmay xaqayga moqtay oo wax lagu noonayaa de waxana bedelo waxana bedelo wax bedel aadamiyo ba lama bedelin way joogaane dayagana waa kelmad kulli su'aasheeda ilaahay hayno saxire kulli ilaahay wuu ino weydiin doonaa moqto waxna xusuustaa waxaan garanayaa bay dhadan udayada abiyaasheen banka baaro cawsha ama banka kale maxay qol cadee ama ka kale maxay hadhaga cawshu maxay sidaas oo isaa tahay kelmada akhri leen weydiin waa kelmada udayadu garanayaan uno waa marag ilaa lagu furaayay uu moqto kulka ayn waxyaab badan ay la tageen heed bay la tageen oo mid ba jiray kalaamidka soo jiidanaya ama daruurta ama xirka horitaankiisa ama arsaaqadu qoreyd oo waxaan xusuustaa odaybay ugu yiri bariga hore markuu maroodigu duceeyo cirku isla maalinta uu di jiray markaas aan ku dhaw kulka maroodiga aad aaminaysan baa ku dhay markaas uu dhin wax kale la aaminay oo maahayn maroodiga in ilaahay lagu aaminahay waayo baa aamino qiyaastiisa ha waayo baa ku dhaw metangi ka weyn buu ilaahay waraabiyaa dhulka jooga buu yiri moqti ya kooda bilaa filimiga ka soo baxay moqti kulka wuxuu dhig saddex goor buu gacanka ayuu kor u taagi jiray wiilow usaa u jiray soo dana soo dhaadhicin jiray soo kulka markaas la soo wada barnaamij jiray maroodigii ba duceeyay garabdaar abwaan lagu boqro guul sitaan ahay garabdaar abwaan lagu boqro guul sitaan ahay inta gabaygu sheeydaan u yahay gaax dhanba maqan weligay iskuul iyo ma gelin golo talaamiid weli gacanta weed aan ku qoray aadmi muhurgeyn karta dimuqraadiga waxay gaadhay waa hore gudigii nagaasha kamida gabanadeedii geesoolayaal iyo ana guud qarnayn dhalay waxan geel quraash ugu la baxay garanba maysan waxan geel quraash ugu la baxay garanba maysane shanta guuyo loo agabaray galab la soo hooyo maroodiga gundaha weyn leh iyo gacanka foolkiisa wiil garafka buurti iyo halgari gobi iyo caartiif leh farowga danaaxiyo gumburi gar iyo xiisaan leh sariyan gooni joog iyo biciid geesku harinaayo gisi waalif kaymaha gardoon loogu geli waayay
كرنوغ مراداقة إيه قودر كيه سيغا بانك عول قرمام ميسا إيه قلبك عيقاقة كوري قوقي چيلال قبيري قدي يحيشيسا عرولها قويال هوري قدده قودين كنيروبي كارودي چوك ديرو إيه قيشش تبتاقة قاشان حد سوغلا قاشان حد سوغلا بعير أردك قوغويسا إيه قبي كبود علي كودو بوحاكا هوريسا قسلي قسلي قاد مردو كي عوسيدا قرب كوداقيسا جيهت چلي ساكارة دا منغو اي لاعكا قرانيسا قباشا دا بكايلاها قنبرا قبي يرهوستيسا لدو فرين قانتال إيه ورمه قودك كوه اللابن طوفار قفور كي إلكا هدعار كو قوينا إيه قرانديدا دوغاق لوغا لدي قوددو چيحايسا طاير حرار إيه قوغلدي بورتا قرده إيه إيه قلامي سيدا غاري وعن قود كفرانا يسي قبرقال كالدين كو علميقا قوني لهدافة قبرقال كالدين كا وعلميقا قوني لهدافة كعمالة آر إيه اللي باح قلوكا إداما قبلاح شبال إيه دروا قدب ورورايا قرحان كيا هاريم عدهان شبا قايد لكو قادة اسم الليه قنحيرة اسم الليك قنحيرة إيه يي قللفلينا إيه قريا نقود كويراها كو چرا قوسن كو هالابي إيه ديدر ما جوران كدومي جيس كقوضان آيا كولي دعو قدودانا دبرا قولي هي حوركا قولي دعو قدودانا دبرا قولي هي حوركا وابر قود كدالي وابر قود كدالي وبحي سورد قفور كيدا تندو حارا قويسي الشبين عذيبا قارينين طب قلال كنايلها قرطا إيا أماها قاقابا شروشور كرادران عرهور قوية وغا يعدا أفر طاوح لايسكما قنتي قوني موجوش الله يلا الله يلا وحلا يسكما قنتي قوني موجوش وح قراد كسو أرور شي إيا دادي قرقارا إيا إنتان قرا مرا إيا كبادم قولي يرتان صغاية قرقرها دا إلهي عيماي تريما قارسيني إنتا واجب روح قودي كران قريفتا ما إياي ما قبل ما دقالوه إنتان قيري موغ هاي تو كلو جاي يقول لي يهان سو قد بينا ياي مقفيني وحان قرانا يان كو قد لنا ياي قاوها أصيع على مرتدو يعني قاقحنا دبان قال لك قوشة دا متلا قيل خرمي ديسا إيا صغر قيدا حدا ما نقول لفهنسي چرچر رولي قبان قابسي إيا ميدا بلا قرقورة چل بس دبا قموري يا أبقوري قاتر چري فوبي يا أبور إنتو قيدكا بحي قادك عواي قوت كيو أبي أسادة بانكو قورك وقو إيكتا إيا قار قدودي نفلها قودكا كاقا دوما عراكتي دا قبيبية دا أبريس قبرسي كو دي دا كرمدوبا قولافتان كا عقارو فاو چوغا وابي يا قول إيا سنقرف جيسا كلا چي دا كو قمي حالا ديما دا قورك إيا قوفلان كوغو سايدا إيا حلق قفكو معيكو قانا لقوبة سو قارين سبحان الله قد عانو ليال إيا كواد هيسكر إيا مودو إسحابال عمودها قلا إيه جوجوش هوستي ده سبحان يدا سيدي الله بلقاني قيدة كوكو دافتا هنقرار عقيد ديغ اللوغيت ترى قد مونا إيه طب قلو عقر داليستي إيه تان إيه قودادو كرحاتين ديران تحيو إيه عاشة بريقون رالي هذا إيه قبل عاشة لها ديدي كجرتو مستقر رالي هيقا هذا كرحاتين ديران تحيو إيه عاشة بريقون قررتوين كالاقارهو سورع كالاقيي كي يحوبك عارض هرقوم قودك كهولاق دي كران قوري عدية كدكوده كودا شلين دينا كفانها مركو نافكا قوي جيسو كعيواي كبدوغية لحوغالك إيه قوللتو إيانكا قربحون لبي قيام مقلها جيل مهاريانكا إنتا قوري عسكي انتيا دمان وحا قباكية وانفلا ياسفي عن إنا ضد وحدين وتجدد إيا معناها أما نحركا وحن بارسين هاي قبقاسي يصيدا وصفين يو أبوانكو حيوانكا وكهضي يو محاد كان دميسي عبدالله حاج عثمان شرحا وكبحي قبيقاني حيوانكا ها ان بلو قبا قبيقا تورتبا قبيض وياب تان شيء ايو كميديا هورتبا بلو قبو حكوب بلابا يا قبيقاس يعني كل كاد ديست وحويان ان لولكينن Soomaalidu inaan nahay meeshii dadku uu ka tafirmay iyo xayawaan ba wuxuu sheegay fikirka isaga qabay wuxuu sheegay Nabi Nuux (alayhi salaam) doonidi Ilaahay faray inuu sameeyo iyo nafli oo dhan ku soo qaado
إن حب تمايل أي حد ماشي أي حيوان يدرس كبا أي صادقت وحكلو شجع إن هالك هذا كسر تفيرمن الله كسر لقى وحكلو شجع لوك يا أمبيا ذا إن لوك هنيه وأمبيا ذي ماله بدن وقت تعبان يا أمبيا ذي أيو ماله بدن شجع وعم فينا يا نحور كي يوجد هذا قبل جا إن فهمتين أو ترابتي يو شرحي وكبحي عبد الله حاج عثمان أوه وراجا بوجن وكدياري الله ونحستي أبوان علي موجي قري بحكم كل نقول يا ورئيسي عبد الله إذا كنا عبد الله تنتين داود يا عبد الله بالواحد كورن تا سوغانتك على أدك سامين تقولي ولي هي أبوان كالله ونحستي ها أن وي بدين رنتي وحا كلو ان ماركتي ان سو دافون يعني وحيابها سوغا ما سيانك كل او كغه دوون يحي اما او كسو كورديي با سوغانتا سوماليدا يا كو جيرتا هلكان مخو ها ان ديقسيو وحا جيرتا ما سا او بخيي لبن لاب لبن لاب marka wuxuu kaga hadlaya ان af somaliga horta marka waraysa wuxuu la hadlaya een berigii lo'du ay ka waalatay magaranaysa Europe oo dhan ee loo jiray xanuun baa loodi ku dhacay ha ayu dhageystay kulku wuxuu fahmay in aan lo'da tagaadi iyo geedihi wixii cun jirtay aan la siinay la siiyay wax kale oo iyagu ay u sameeyeen deenaa xanuun ka qaatay halka ayu hadaba ka bilaabay gabaygaas marka gabayga markii hore wuxuu la hadlay nimadiisa laba wiil oo dhalay liiban iyo samatar ayuu ku hal qabsanaya af Soomaaliga ayuu farayaa inuu yahay af Soomaaligu waxa kaliye ee maaragtay meel lagu gaaro yaani hadaa doonto quraan aad digato guud dad iskuul dhiganaysid horta afkaaga baro iyo dhaqankaaga markaas oo afkii wax barashadu ay wax ku taraysa marka bal hada intaas aan bal iyo waxyaabaha suugaanta iyo dhaxda ku soo daraya taan ku sheegayna leh suugaantu kaga duwan yahay een hal abuurka kale ana halkan baad korka ka arki doona nin afkii salaayay aqoon la xuso weeyaane shan kastuu ladnaan qabo sibuu laangaro u yahay isagoo libaax sheegtay baa laga lib hoystay wuxuu laba lugood jaahayaan leex sidataay lugooyadu ma deysay cidlu lay dhaka cabaay runta kuma li loobay xaqoo luqun jibaaraay halkuu liicin laabu farsamo laanta jabiyaay halkuu liicin laabu farsamo laanta jabiyaay wuxuu laab ka heensaday jawaab lid qaweeyaan lama loodiyahan ku bandhigay malaha laakiin lafta dhabarka laxaadkii kaskay loodiyay u tahay afka lama huraankiisu waa luqdu hooyada ah hadaad loox quraan iyo xadiis libinka doonayso ama ereyo laatiina iyo lawyer hibanayso inaad laaxin baydhi hadaq lugu famooyaan waxa igu lilaahay inaad laac ka baraneen yaani kulku af Soomaaliga saa ugu sheegayo hadana wuxuu sheegayaa in nolosha in lacagta iyo adduunka la daba ordaayo dadk jirka rido taana ubadkiisii buu ka waaninaya waana mid ku socota Soomaalida oo wuxuu isna leeyahay waxa nolosha laalay ka riday lacagta weeyaan waa balo wax leeliso lagu laciifay inay ladis u diidiye inay lumisay weeyaan la xawka qaboobay nin baan luri ka weeyneyne marna lahashaha u qabina waa leexo iyo siige liishaan kalaan ganay anoon looba ku dhigine kali laba ladnaan kuma hantiyo loolan dirireede laaclaac awood lagu helaa lahawsi weeyaane liibaan haddaan lagu lahayn leecday taladii hadaba halkii kaleen u yaartay ku xaragoon iyo gabayga ee yaani maaragtay gabaygu waa horis iyo hoojis iyo gabaygu ka kooban yahay isagu laba hoojis horis intuu raaciyo ayuu hal hoojisna ku soo dambaysiinay waxaan iyada taa u deeneynaa ragga suugaanta baare ee maaragtay miisaankeedii waxa shaqada ku shaqale ayuun baa maaragtay iya arki doona inuu yaa noo macneyn doona sida uu gabeygaas u dhisan yahay leex leex leeg leeg liqliq laqlaq dhalay waa liqligan baasib yani waa meelaha uu kaga duwan yahay uu ku soo kordhiyo suugaanta Soomaalida waa taas weeyaan ku celi muxuu leeyahay yaa talle leex leex leeg leeg liqliq laqlaq dhalay waa liqligan baas la labada bulshada ha u hor kicin la madood ka ah waliyana madib la hadlaya dhaaxo fircoon ugu lumaday laanta sare daaqi marna la hashaha u qabina waa leexo iyo si darajiye waxana hal lagu bakhrado hal lagu yiraahdo ibaa wax roo qabta laakiin idinku
هادو دوينة سيدي فرعون بعديك الله المقنع يقولي تانو ينوغ دي يدرفيد حلك على قوكرتو حلك على قوكرتو ها نقن أدوها رادين أدوها رادين لعاكتان هادو أردي واكا وحيد يعني أدوهم بعد بيسي يولي بلا دو حد كورتو عبدالله أدو حلوقة قبيي اللي نعال نبطة واكا صح قبل يضا سوغان تهار نبطة أولها مرحوم علي موغا قيدي ها محاد كحوصي كرتا بوغن كجيرا أنا نبض ظهرت قبيا بضم بو يوكاتريو هلكن كتيرة أنا كل يوم حنود ديننا ددوينها معرفت أنا بوك أيك أنت بعدان أي واحد خلاص صباحا يا واحد كمل أنا بدو ليه هذا أنا بدي نروره هذا أنا بدي يقبل ليه هذا أنا بدي كجورس يوت كان نبض صدق هذا معصو أيك كتيرة حيلة هذا أنا بدي الناس يبايو أذا نولشي إذا تاب قليهو أذا نحريست إبا نبضي يعني نبضو إنا يماركتي راح دي أدون كتايو شاقيا سيدي إنا عبد الله حسن وكالي ربي بعد ديغ للروب باقبو راح نبض بالبوي يعني كي عوالات سواركو باقران يا نبضو فإيدا إليه وينو شاقيا حدان نبضي كو قورسين بوي لمان سكالي حدان بسين كو قول نكاح انتان حدان بسين كو قول نكاحو انتان دعو كو قول نقيهو هذا نصب كو عيار هذا نصب كو عيارين أنا نلاش بقى قوني بوله نبضي ده نيدبو عن رجع بنا ده رجع بنا خلق عن شيك سن أدبو ليا وعورجرين إنتو نورا وأنا كي نبض جورس يعورجرين سمعت كر ها إسقال لعورجرين قبيع ما هدي إنتو يدك قارب عيه قبيع ما هدي إنتو يدك قارب عيه هاي هو هاي مذهبه كما قال يا رقر كلي فيد ما هي علمي بو وقسنا دلاهي تي قدر إفكه وقبن شراء قارنا الله درع تي قدر إفكه وقبن شراء قارنا الله درع وحاقولو أبوان لوغا ديكي قاق وطنيات قاق وطنيات شامع دقلن شبيهان قلد وحيستاه قلد وحيستاه قاب كلي هدو مقعو يهي قرن مالي عيني وحن يد لقون صدى عبدو قادي جو صاري مرتقى بشارهم هالكي قافل كواحد نقودنا وجمن هريشة لقور صدى قالن شبابي إيشان قبل كرين دقينا وقاق ويدي دلتي قالن شبابي إيشان قبل كرين دقينا وقاق قالن لف هذو مرو أرد قال رقالن لف قالن لف هذو مرو هذو قالن فلوي يعني أنت قافل بيلها أرلا ذقوي ساب بدنه فسهاد قول كني قريبي كبقول بيساني قورتا غرير هبل بواد قران تقاناني قيرده دغان كان وربخين كاغه قورياي غولوجوك واكي هوراي غولوجوك وخي ايغا قبسداي كما قندوتااني كنقبو قيامها ارلغو قار مسامحيني قرع يا غلول يا مرا قودخيا داديرله سوق سوق سوقان عليمه كقبن قمع جيلالكا قني عاد موايها قبكوي قريسي هوباني هرقبو قنسح آر وحدي لي قار كله لوشو بلعي لغا قماقي عداد قيدر يا واردي قورديد سرماني يا شلاف قولة يا شيرين قمر قوان دلاعي يا حنون قورر قوات كيسا حر قران بركين لوغا قرو لوحي قروين لي barkayn looga qoro looxiye qaro weyn le qabo qabo weelka quudka iyo harub qoysku ka adeegto iyo qaysaran salaamuu qayib lagu raaco iyo qaysaran salaamuu qayib lagu raaco isqayubka lama gooyihi iyo qayrwati iyo laanka iyo cada biyaha qaaliga qabta kaydkooda jilbadhig shulaha ka qabti iyo qoobabki iyo lawga indhaqayd kariiri iyo xumbo qayla lagu waasho qarchachof nagaariye intii cagaha qoomaysa qurxdiidka meegaag culiya jiic la wada qoomo qarbabaale xeebada isana qiiqa subaxeedle libi koorta geel laga qoriyo iyo cub la qaadana iska yuurayaal saban sabdo iyo qoorbax laban lowshe qosol kuma jaban leedig iyo qalmaligad xoogan qambal hadiya qowtaan dhidina qarunta gooseyga qumanaanta dheenta u baxdiye qoosiye hareeri gabro qootinbaadiya gabro qootinbaadiya higlood tira u qaadiidan
دبي هورر كحولها قفصده لغولا قاشارتو قشقمير كووب كي يدصو قسربتا قاقاون امل امل ويغر كالو قرين ايا قديا شايدانكا باري بيتان افقود كده يقحر لدان دامو قرر عبل قياي لفتمرو لدك قفافورة وابي انده قالفكو عد عرق خوريسا قيياب عانشايل كو بحي هادكو قران قارو قطن هيك قواتير كل حيب دمسو قارو وابتا عصبقادة نور عيل غرار قوفسين كاوتالا عصبقادة نور عيل غرار قوفسين كاوتالا افقراع شي عدين لون قريبا قلايح نورايا قلايح نورايا بحرساف بحرساف اللها قادر هي قاب سوچو تاقيسا وباها ماها وغضانية بحرساف اللها قادر هي قاب سوچو تاقي انت هسويتك قابشان قالكو هاي من نحان ذي قويان قان كلها هاي وحبك موقو سيئان هدان قادكو صور لعنى قرفة كليد النولية أرلادة تين مقرياني كرمواق الله يلكو قبحا قروحا مودان قوير لما حولان ديرين ديرو قرن شباليد له حيرمت قياس لي وبحا قورة رضا دوحا لفقمور دميري قدا إيا آرم وذا قوشي قانسي يقهيد قوفل ياري لابكا قورانا يو ليع لبدا قارة إسلاك توريا داو قاتا شرانشيدا لامها قدبحي كلا قردونيسا لوموت حيان اونكو قلي مقر كاللو قاتو قردين اوبح قردين اوبح وحارواليس قروح عديكو قاميسا كقبود قردوفا دا كفلان قدحنا كو قيسن حاب عدس ودا قاتي ايو قابل ميرا جيلتر قلن قولي بوعيا لفيع قابك كيه شيسا قعهورات كا دايريد دلول قروح كو هيمالا قل قلينك هيشي يتشن باع وربط قور قوردي صفق اللوع دي تيرها قفع اللاقا غنينا ايو ديكري ديكري سوباقا قان قاني دي يقولون كا هيمالا بلنبال هالكو قون عسكاد دي كو قبان ايا قرقريا دا حقاييد قلان چيل باحا وقاتا ايا قرن روها شانوف لي يفوض عدا اسقاتي وانعاد قاباراريغا وانعاد قاباراريغا دقوني قار كهري مودي قبل داي عدعيد دو قستيلا واقسة إلهي قروجا مسكوغا لي موضا قيقا كغا سارتا قروجا مسكوغا لي موضا قيقا كغا سارتا چلاب قارتان ما قردلون قوسنين لغا واين قانشاليرا داد سيقو القولي قانشاليرا داد سيقو القولي ديدي قبت سيي سلقوار قويران جيل عدايس قبير شاعور له قبادها أبي اللبا قنبود كلا قرقورا يه خي قرار قنبول إيه أنون قرسك نوغا يه مرق ميد حبيت قاده إيه قيس مطرر بيفا قبت دحل قركا إيه قركا سوقو قوبا حيرتي قوقاني داد مري يميس قابو وده چيده عيا قوري ميچه قاويسي قورد علي قونكا تحيقوبان سفار قول البدن قول بح إيه دوركا قبونا دا اقباتي ما هوين قيرب چالا قوبي إيه قيدر خدا حاو دير قلن شتي عيسا أما قرم قبيس لوغو تمو قول عوين عيسا قبيا دانيو إيه ماد حبلها قاربا لغو ايو ما چين هدو قرف كدعو بحيسا بيل تالا قبطل كيا حركولي كوير وير كاللغا قيبو عوستامير كليها قابلوت قرن كنانا يستو طريما دا هروين عيل قواعي قنو قفو فايو إيا داريس أبار دو قلالي قد إيا دو فاركو إنتا سوو چيكا قابشان قالكو هاي من نحاني دي قاويا قان كلاي هاي إنتا سوو چيكا قابشان قالكو هاي من نحاني دي قاويا قان كلاي هاي وحبا كما قصيان هدان قادكو صور لعنى قرفة كليد نولي أرلادة تين مقرياني قرنوا قلائل كوكو بحق قروح موداني قاسان قستي مدح بقضي يقلو دوكالي ده قركسيب كدارة طوله يوقم ايقلا يانكا قوتي قبان سو قرتي يوقر حقيد بيقا قرن قير قبوي مريد قرير عوا بيقا قرقو يروقم باك دارن لما قرار شانكا قچالي فقور عتي يوقضر قنبورا ده bulshada Soomaalida waatii dagaaladu ay dhaceen sida aadka waxyeeladu soo gaadhay
سومالي لان هذي تاي يبغضش هذي تاي بقى وحقو ما قال أبغان كل سوغان أرماها كوساب سنو تري ما حد كحصل تاي أسوأ أن كل دقسي وكو أشكت أوردن وتاريخي وهالكن يكجرا أن سومالي لان أن مركي هو الرئيسي سجاشميد كل كي دلكن لقو سو نقطة أيوم مالي معلومة حكمي ديو بيدقيس بي بي سي دات كوردن لو يوضع مقلة حريه دولة دي سياد بره أي كجات لك تهوبك أوكي يعني دات كل ولد قال مشري مدفع وين أو كم ده سد بابد وحياة ما حاسست فوق يدي مدفع كسو بحي أيش إني أنت هو ارتاح كوسا ما يسي ملب عيد ذاك بس إذا عدها شيء وربعين تها شيء كتير وما دورنا بلو تري ولا ود دقيستي علي موجي أنتو دقيستي مو دافع ضرين بحالك أو كصباح أه بين آدم هوبكي وسامستو ضد ككوب جمادي أنا إيش النداس أنت هي سعدت ملب كوسامس أو ملب لو كيلو ملب ولا قعنا وحجيب ولا نقطة يسق مركا قوي قام الله يلا حضر إيش الندا أيو كسمي وحولية أو إيش الندا بو يا يعني وكو قرن يهبوكو سيف عامنا وكو قرن تفاصيل بعضنا بيكو جرتها أن إيش الندا بو كحلنا يا أي إيش الندا يو كحلنا يا علم حا كوب جي أو مصع أدم الله بقى سميس أنا سميس أنا ضد كي يقول لي مركز ضد كي الله هرليسا وما نصدر ما نسويك أقول قروح بذا أقول ما ركتي هما قبضا أي كوجر تعال مركز واحد أورن له ضدك ما ركت ها يعني باش عين كاس أذ هو سيف فرسان وهلا سعدان وما ركت ها آخر يعني وها كلو كوجر تعال كل كوي ندرين سين يا إن ضد بنادم كي هذانا aan garan weynayna oo madfac intan soo qaan waliba bilaash leen to leen loo soo sii aan dadkeena ku leena oo dawladdi dhanay umadeeda ku baabaysay iyo shinnidaas oo malab halkii ka sameysay yaani aqalkii bin aadanka iyo shinnida inay shinnidi maartay naga garaar roonta ayuuna dareensiinaya ujeeddaduna waxa weeyaan dad oo dagaalka daayo diid maartay sanabad geliye waxa kale oo ku jirta nin ay isaga qaraabo ahaayeen ariyah yaa intii dagaalku jabadii sanab dhulka markay dagaalamaysay aan xariihii dawladdi ciidanka dawladdi siyaad baray xara kamida ayuu ku jiray nin wuxuu ahaa ragga madaficda ridaa lugta loogu xiray waxa la yiri madfaca halkaa ka rid haddii kale waa lagu dilayaa halkaa ninkii qasabeen noqoto halkii buu joogay xerada kama baxo isaga qaraabay ahaa ninkaas halkaasuu ka miisay madfacaanka qaraabay ahaa ninkaadi qaraabay ahaa ninkaadi deedna wuxuu ku miisayay de magaalada madaficdii yani dowlad rudays ayuu ka mid ahaa madfacaas mar dambe oo maaragtay dagaaladii qaboobeen ayaa laga furay markaasuu yiri waxaan rabaa inaan xaaskaygii caruurtaydii inaan soo arko markaas askar baa lagu soo daray uu ka soo baxay xeradii uu yimiday wuxuu ugu yimiday adduun dhan oo wada burburay magaalo nool buu kadib isagu ogaa magaaladii oo burburtay laga qaxay asu guurigiisii buu yimid aqalkiisii wuu arkayaa waraabe ku dhalay halkaana maasada qoraabaha layla ayuu iyuu maxay aday ka tiranayaa buugana sidaasay ugu qoran tahay maasadii gabaygiisiina halkaasuu ku jiraa marka waraabihii buu la hadlayaa kolka waraabihii baa la deed dhulka anaa qabsaday oo anaaba la wareegay ee warkayga b b c da gaarsiiyey in aanu magaaladii adduunkiiba dhulkii qabsatay ayuu leeyahay oo dad joogin waa hargeysa wax ka sheekeynaya ha marka maansadaana tixda waraabaha la yidhaahdo wuxuu ina fahamsiinayaa tusayaa wixii meeshaa ka dhacay iyadana halkaas ka dhadhansanaysa waxaa kaloo jirta maansada qofeynta la yidhaahba ku badano wuxuu la hadlayaa xayawaanka iyuu wuxuuna u qaatay waxa weeye inaynu dareenno in xayawaankaasu intii ilaahay u diray isaga uu qabto laakiin bini aadanku uu maaragtay wax walba jiiray oo yacni isagu dhiigi daadinay wax walba laynay waa ku jirta maanso heesa oo dheer oo soogur baa la yidhay iyadana wuxuu ka sheekeynaya bahalka soogurka la yidhaa waa noole soomaalidu waxay tidhaahdaa isagaa laga bartay dawada maaragtay masku hadduu cid qaniina waabayada maska waxaad daweysa
جيد جيدو جيدو حلقة برتبة ترى سومالو تاجرك تاجرك بري أنا راح أقارن يا دوري اللي حدنا دي راديو هرجيس الله هون حارسته وح برنامج رقم كاسيد دين شري شاك حرير ي عمر استريلي لا بد بيلها هون حارست نمن أبو أنا هو معرفته في سومال يا رقم كأدو يقام بهاي عرب أنا هارنتي لكن واحد حسوس تبعه مرة كوارلي إن تاجرك أي مستجع لما يان مسكو مركو صاقرك قنينه انتو عرره يجيت قنينه جيت كاسو مركه وعبيدة كدله جيت كابس وما ذكر كات قانو تعسق هذا يكود دويسه يكود دويسه علم هو جوه ليه صاقرك حضانه أنا مركه أنا ما رحتي أبا هذا إنا المسك هديله وأنا سعدا جيت كام سوق هذا جيت جود كاو كتر وما ندور لقى سقو ما كدله حيوان كاكلي أدوغا مخلوقات كاكل أماش يديغان كاس حميال لكن إذن كهذا عدد كيتين دولة هي وين واحد سمستين مدفع مدفع مركو كسور إذا كينتا كينتا كل عاد وحد مريا الله وحي ألقى كنا ولا عود هل كانوا من نقدر نسينا يا إن ماركت حيوانك وحي إلى هاي سياسي ذي استعماله لكن ضدك وكبد بديو مارتي يسوي أدوم في ولنبا بعبيني إذا وضي البرهنة أنداورنا الله نحرسته أبوان علي مويل جدي قبيقا أوتي مامي قراغو تاق حمدا هنكي سيا تميش لها قب كيسا تاق حمدا هنكي سيو تميش لها قب كيسا حد بطا كالو ديران كتلابين آيو تاقوغها كتشبيئي آدمه آدمه تحعيب لي يطلال عصي بادنا تنبا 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 يسكوغا نك توريه دي سي هالكي لوجو تلا جلعي كت تومي وياي كترارته يا وري نك توريه دي سي هالكي لوجو تلا جلعي كت تومي وياي كترارته يا وري طيح يلا تابتيو تفحيد سنانتيو ترتنكية سوال كي سماوات كلوجو تلاي أما الله تضرب قدي هدي صعب كلوجو تمي تجالو أقون حمى خروس عدة تيك سدا أذان كوتي همايو استريتشي تاديه تكوبها غبوقدا وحتربان وهيستي وحتربان وهيستي لا وخ كلا تور تعب كاغو هوغيو توماتيدا هلاغيو ترترها غرادكيو ترانغو انفليديو تفرارق ويغيو تيرا كوبلا انتيو تلحغو ابارتي تيخلا انت روبكي تفانتوف كديلدا انتا سو تباليه تخن يي ميد لاغو جباي تعليين تاد ويهي هلكان تاد كو حسداي بل ان كو تلمامه وحد ميلا تالا نيتوغ اومن كادي دا كود تليجين ايو تسكو عراي كو باقايا محاي فيه تاكو تاري اما كوغو تالا تاجر عايدا تاجر عايدا ويي فيه تاكو تالا اما كوغو تالا تاجر عايدا ويي تالا حمو كهدل ماله نيلاقيقي نيلاقيقي تخوان ماله تهون تهون يرهق نيس براي طلا يو طلا يي طلا يو طلا يي أنا إنا تلاهية مرنا إنا ترويسة مرنا إنا تنيحية مرنا إنا تواغلاء مرنا إنا تنعوسة مرنا إنا تواغلاء مرنا إنا تنعوسة تكنولوجي باي ديباي تايدينا كأمبضي توبية هدقاقية صعودكية تلابدا لغة هايقة كالتغي اسكت صغر توسن باعنحي حوايان تبلاعنحي تسمى إيا أقون إيو تصالية غراديو تلمان إيو خرسيديو تعليم إيو وحبرشيو طبيقان كنولوشيو تمر إيو شدال إيو ترالها حقوق ديو البحني مالا تابعي إنت قول تاولي أنبا لو تسقاد ديو توشالي تشوكتي هير كيمان تتالي حالك لو تشان يبا هدي تاببركي دي فقارها لصوتو باي تحبولي سكبين تيو ترتالي يا مقيقة أما لو ما تريو تاريخ العيب تلي تاش لو بقلي هايسك ترورق ليسو كنت توجه بين هذا فانك هو جتو إيسي تا إلهي مو يه نكا ترسا قالا جتو بنو دي حجرا مركي بوك قاد قرر إيسي سوغان تاسو درمي أدقا دارين هاوي كتابطي وانا سيدا كامو قطانا إيميكا وحفليا داودا ياشوينين لدريميان حكمدا قاد بوك قلن ديستي وعن جعلان لها دي وحيا بكرو سيدا أولا يابدان هاي كتران بوك أما با ay jiraan kuwo aan ku suurtagelin inaad buugga ku soo darto waa buugankaa soo lahaa maxaad ka xusi kartaa aan adoo intii markaa laga qabtay
سوغان وتريي أرتا حبت كما تجينا وحيالك جبوتي وكتريي هيسي إيو ماركتي وإنتبا وان كسو عدري مركان حقان إمدينا دادكي بان وريستي نين ساحيبا نهيسنا قبياءه محمد علي ماسمس ليلة أيا مركا إيغو دارو إيسي يلابا قبي ومدنا وكاقهر ليو بريقي يعني محايا هيدي عيديد ومريكان كوير وان قبانيا ايو ماركتي لباتا دي كدعه يلدقال دي كدعه يوحا كالو جرتي قبي كالو قبر دماشي دي اهو ودمالي رع الأرض وبحي قبر داسو مركا ايضانا قبي كولا حر ليا وشيغيا لبدا قبي ايان مس مس كهالي ويقون حقا بيكو جران ان كولكا وحيابها ماركتي بلوغي جبوتي مركو جوغي هسا ودانيا او بدن ايو تري ان حقا ماركتي ديقسيو أمانتا دمر كنا أذ بماركت يو غدير هذا غديت سو يعني ملك القصة مرية قبل اللي هذا وحش رمحوها عن مال قبل عن مال وحوك جهر ليا قبله سوماليزا قبله هنا سوماليزا يجو إلهي قرح ودلي ومدى مدى وفي عنا دوينك سكو عادين يجيكوا قبدلية يو الله ليا دينا وحكوها القفصانة يا حاسكيسي ان هبلها انتو سامرو عناتو ايو كوركا دمان امانتي حاسكيس او دي دمارو لنو جوكت ايو سوق عليها بل حدا كاسنا اينو مارتي خضر علي عثماني قيان عوغا شوي ياني رقع داوهي وحا كدران عاشق كالو ماي مد عليلي ايغا سارتايو عيلتيرات هاي عو اي ايان اي كلميو عاويه تهي عينان يق عينان يق عقيبي نصيب يعرتا تهي اي غبي ما هي حق باكو امامده علي موغ جيدان اوهو عيد هلمامينه ان تاريخ دكو علو ابوان عاسي لغا واي عذرده امان ومسنو ميدبا وا عينه عشيوا غبدي هي قار كو دعي عيد بلا انيده انكستون عاينن إن حبلها علف كو يديدي نن عنان تمايان هو عرق قبيساي عن بارين تروحي له والله قعدي ياي عدنا لقمة إبشي أبو روا علم إله در علامة لقمة موشيو عب قتاجرة إسعدين توحي موديان عين هرو مرأة عذر بيكدو جن شركي عافية أهاي عصر وحي وحي استنوجي عاد ضرور كله عيسان أرجع دافسن با أو شيء دقن كي عند الجلين الشيء هو تاع عاشق لوي هاي عرتن إيا عربادية متهد عمل ذو دي عاصمة دي قروح ذاتها عدي بقارين أفريقيا عرولي عرور عدي باتهاي عمبركي بدي ناعصو عارية باتهاي الرسمة دل كينو تقاد عير حلم تهاي خوبان عساتي قراب عيرايا تهاي سدح قيد عداناتهيو كل النبي إيه عروس لبدريالو فرشحن عروس لبدريالو فرشحن لو عقاتها إيه جو إلانتي مال عافي دلي عود لساتها إيه عد يا قروري يا دتيو عير لولاتها إيه عرور داد هاي سياها برا عانباتها إيه عشيري حقال قعال لسي عور كباتها إيه صدح علن لباتها إيه هدان عدي مسوقيني عمر درر لقيب شي نفطون عيدو هورين داي كل هدان عقلقا كو هرمضي عيد ما كولانتاني عانا مالك عيد ديو دولكيو عالف كمو ياني عدكي والدكين ايا دالشو عرادا مو ياني عدكا داقان كحير كيو هي دها عيدبتا مو ياني عيدنا كوغو مدور سادو انتو عين الدنيا حي وحان قبيقا عين كيو لفتي عود ديو غيالي قولو سيكال سوري دا انا عيب لكو ايري عدي شيدي ماي رنتو عاشق هياي عدي شيدي ماي رنتو عاشق هياي خضر علي عثماني كان نظا عادي الكوكو داد الله نحرستو أبوان علي موغكي دي عبدالحاج عثمان وقراغة أبوغن أبوان علي موغكي دي الله نحرستو كقري وأبوان رلي يراه وثوغانتا aad ugu talaxtay muddadii yarayd ee uu ku jiray ama in raacin lahayo Cusmaan haye buuga aan horta kulka la qorayo suugaanta marka la horta far Soomaalidu wali ma degana ma garanaysa way iska dhib badan tahay
waxa uu sii dhib badan waa suugaanta marka la qoray kolka suugaan qorayso waxa qasaba inaad maaragtay cid kale aad la kaashato kolka saad daraadeed buugan waxaan aad u xusayaa saaxiibkay Cabdi Bashiir Maxamed Xirsi Guuleed oo loo yaqaan Cabdi Bashiir ayaa isagu tifaftirka iyo hordhaca hore oo dhan isaga u sameeyay isagaana tifaftiray isagaana iiga dambeeyo sax waxa kaloo maaragtay aan أنا هناك أن أنا أن أنا أن أنا أن أنا أن أنا أن أنا أن محمد عبد محمد عبد الله الريراش أن أنا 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 أن ووح قراياشا اي كودي دان اندادكا آدكا وحوكوسو كورديي سوغانت وعلي موغي جيدي وحلقيا بايناني داد باداني جرنين لكن سوحا وها دادكي قاليقا الله نحرستي كتاقي ودنكا الله نحرستي ريلع سوغانتنا آد خوضنكا وقوها عدوغنا عبدالله واد ما تنطاي نقولكا بوغادنا سوغار سيسي يشاكادا عبدنغا سيسيبا برنامج كلينتا صياد داود يلقو سوق التمية وحدة مانتريد كلها فيها السلام عليكم ورحمة الله وبركاته